আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ। আজ আমরা শিখতে চলেছি সূরা আল আরাফের 91 নম্বর পর্ব। এই পর্বে আমরা 169 এবং 170 নম্বর এই দুটি আয়াত বানান সহকারে সহিভাবে শিখব। আসুন শুনি এবং শিখি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين। যেখানে যেখানে টান সেখানে সেখানে লাল রং, যেখানে যেখানে গুন্না সেখানে সেখানে নীল রং, যেখানে যেখানে কলকলা সেখানে সেখানে বেগুনি রং। এই কোরআনটি কিনতে নিচে থাকা নাম্বারে যোগাযোগ করুন এবং সূরা আল আরাফের বানান করে প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে দেখার জন্য এই ইউটিউব চ্যানেলের প্লেলিস্টে চেক করুন। ফা জবর ফা, খ জবর খ, লাম জবর লা, ফা জবর ফা, ফা খলাফা, মিম মিম জের মিম, বা আইন জবর বা, দাল জের দি, হা মিম জের হিম, মিম বা'দিহিম, ফাখলাফা মিম বা'দিহিম, খলাম জবর খল, ফা ওয়াও দুই পেশ ফু, ওয়াও জবর ওয়া, র জের রি, সালাম পেশ সুল, খলফু ওয়ারিসুল, কাব জের কি, তা খাড়া জবর তা, বা জবর বা, কিতাবা, ইয়া হামজা জবর ইয়া, খ পেশ খু, দাল ওয়াও পেশ জু, নুন জবর না, ইয়াখুযুনা, খলফু ওয়ারিসুল কিতাবা ইয়াখুযুনা, আইন জবর আম, র জবর র, দদ জবর দ, আরদ, হা খাড়া জবর হা, জাল লাম জবর জাল, হামজা দাল জবর আদ, নুন খাড়া জবর না, হাযাল আদনা, ওয়াও জবর ওয়া, ইয়া জবর ইয়া, قاف وافش قو، لام وافش لو، نون جبر نا، ويقولون، سين جبر سا، يا غين بش يغ، فا جبر فا، را بش رو، لام جبر لا، نون ألف جبر نا، ويقولون سيغفر لنا هذا الأدنى ويقولون سيغفر لنا فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا واو زبر وا، همزة يا زر إي، يا همزة زبر يا، تا زر تي، هميم زر هم، وإن يأتهم، عين زبر عام، را زبر را، ضاد أو ضاد ميم دوي بش ضم، عرض، ميم ثاذر مثل، لام بشلو، ها أولتا بش هو، مثله، يا همزة زبر يا، خا بش خو، ذال بش ذو، ها بش هو، مثله يأخذوه
وإن يأتهم عرض مثله يأخذوه وإن يأتهم عرض مثله يأخذوه همزة زبر آم لام ميم زبر لام ألم يا همزة بش يؤ خاذل زبر خاذ عين زبر عام لام يا زبر لاي ها ميم زرهم عليهم ميم يا زرمي ثالث زبر ثا قبلام بشقول كاب زركي تاخرا زبر تا با زربي عليهم ميثاق الكتاب عليهم ميثاق الكتاب ألم يؤخذ عليهم ميثاق الكتاب همزة لام زبر آل لام ألف زبر لا ألا يا زبر يا قب أفشقو لام أفشلو ألا يقولوا عين زبر عام لام لام زبر لال لام خرا زبر الله حاضره على الله همزة لام زر إل لام لام زبر لال حق زبر حق زبر قا على الله إلا الحق ألا يقولوا على الله إلا الحق واو زبر وا دال زبر دا را زبر را سين وفشسو ودرسوا ميم ألف زبر ما فا يزر في حاضره ودرسوا ما فيه على الله إلا الحق ودرسوا ما فيه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه واو دال زبر ود دال ألف زبر دا را لام بشرول والدار همزة خرا زبر آ خازر خي را زبر را تا پشتو آخرتو خايا زبر خاي را لام دوی پشرول لام لام زلیل لام زبر لا ذل يد ذي نون زبر نام والدار الآخرة خير للذين يا تزبر يد تزبر تا طب أبشقو نون زبر نا للذين يتقون والدار الآخرة خير للذين يتقون والدار الآخرة خير للذين يتقون همزة زبر آم فا زبر فا لام ألف زبر لا أفلا تعين زبر تع قب زرقي لام وابشلو نون زبر نام أفلا تعقلون أفلا تعقلون واللام زبر وال لام زبر لا ولا ذا اليد ذي نون زبرنا والذين يا بشيو ميم سين زبر ماس سين زرسي كاب وابشكو نون زبرنا يمسكون بالام زر بيل كاب زركي تاخرا زبر تا بازر بي بالكتاب والذين يمسكون بالكتاب والذين يمسكون بالكتاب واو زبر وان همزة زبر آم ميم ألف زبر ما قب ألف زبر قا ميم صاد بشمس وأقامس صاد زبر صا لام خرا زبر لا تا زبر تا قول تاكي ها بولتے هاي تھملے لام ها خرا زبر لا وأقاموا الصلاة بالكتاب وأقاموا الصلاة والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة همزة نون زر إن نون ألف زبر نا إنا لام ألف زبر لا نون بشنو ضاد يا ضي عين بشعو إنا لا نضيع همزة جيم زبر أج را لام زبر رال أج رال ميم صاد بش مص لام زلي حيا زر حي نون زبرنا
إنا لا نضيع أجر المصلحين إنا لا نضيع أجر المصلحين